diyaar garow maalmo qaatay ka dib saaka baki waxay ahayd magaalo ka duwan jawigii lagu yaqaan dhawaaqa heesaha ammaanta ah ee ka baxaya codbaahiyeyaasha alalaaska iyo mashxaradaha haweenku ciyaaraha fardaha iyo dhalinta saylicigu intuba waxay ahaayeen kuwa isgaadhay oo lagu arkayay munaasabadda caleemasaarka suldaan samatar suldaan ibraahim jaamac samatar oo maanta lagu caleemasaaray degmada baki ee gobolka awdal xubna ka mid ah golaha wasiirada Soomaaliland wasiir ku xigeenno mudanayaal ka tirsan golaha wakiilada Soomaaliland maamulka gobolka awdal badi madax dhaqameedka Soomaaliland ergooyin dhaqan oo ka kala socday dalalka Itoobiya iyo Jabuuti iyo marti sharaf kale oo tiro badan ayaa ka soo qayb galay munaasabadan lagu caleemasaariyay suldaan samatar suldaan ibraahim jaamac samatar bilowba waxaa munaasabadaasi hadalka qaatay salaadintii iyo qashi ka soo qayb galay munaasabadani iyagoona soo dhaweeyay suldaan samatar suldaan ibraahim jaamac samatar maxalaasa saldanadii ugu horeysay kolka laga yimid waagii hore uga suunba lahaayay xuqaal salaadintii ugu horeysay suldaankii ugu horeeyay ee maxalaase wuxuu ahaa suldaan Xaaji Cali Bilaar buha shan iyo konton kiibay ahay mutacallim buha eleteriyu ka yimiday xasan aboole aabihii buha ninkii maxalaase uu ku anqalay ninkaasu ahaa markii taasi sheekhe u dhintay inamadiisii wax yaroon dharabta ka bixin iyo rag waaweyn oo mutacallimiin oon suldaan u baahnay bay noqdeen maxalaase waxba isweydiiyey wuxuu yidhi war kama maaranno qoyskan oo culus reer samatar yaa la yidhi qoyskaas ayna hogaami karaa hadday cilmi tahay hadday caqli tahay maxamed jaamac samatar allahu naxariistee ayaa sideetankii la caleemasaaray waqti xunbuuna soo dhaafiyey waqti colaadeed oo dhibtu badan tahay wuxuu soo gaadhay dowladdii maaragta burca lagu yagleelay raggii ugu cadcadaa ee ka qayb galay ayuu ahaa dowladdii cigaal horteed yar ayuu dhintay allah u naxariisto ibraahim oo yemanta jooga suldaan ibraahim oo yemanta jooga oo macallimiinta yabaneed oo dhan u madaxa ayaan u yeednay oo nidhi waar annagu waan hanaynay markii horeba oo idinkaa nii dhiibna reer samatarowe kaal ayaanunu haddana dhexda kaga dhicine halkan baan ku caleemasaaray shaqo fiican iyo marxalad fiican buuna soo dhaafiyey waxa weeyaan ninkani waa suldaanku waxa weeyaan waa ninkii afraad waa suldaankii afraad weeyi maanta waxaan u taagannahay waa maalintii suldaan samatar suldaan ibraahim jaamac samatar waan ahay saldanada suldaan ibraahim baan anugu hollood ahaa tii maxamed jaamac samatarna goobjoog baanu ahaa suldaan jiib caaqil jaamac samatarna dabadaan ka soo gaadhay intaabaan soo joogay saldanada reerku way badan tahay qoladan reer maxamed casan la yidhaaho qolo gabowday baa u eegtaoo saldanado hooga iyo waxqabadadooda iyo magaalooyinkooga iyo waxoogu ay aada u fogaayeen waxaan leeyahay suldaanka suldaan soo dhawow mood mood suldaan waxaan ku rajaynayaa insha allah kii xilka loo dhiibay hanta waxaana suldaan ku dardaarayaa degenaansho iyo samir waxaan aad iyo aad u salaamayaa suldaanka cusub oo aan aabbihii allah naxariistee saaxiib ahayn laba walaalaan ahayn aad iyo aad baan u soo dhoweynayaa suldaan ibraahimna waanu ducaynayaa ilaahay qabriga ha u nuuraa ilaahay qabrigana ha u waasiciyo runtii sharaf weyn bay noo tahay farxad weynna way noo tahay inaan maanta gobolkii awdal degmadiisii baki arrinti kala soo qayb galno caleemasaarka suldaan samatar suldaan ibraahim jaamac samatar ilaahay baa mahadaa iska leh run ahaantii marka ugu horeysa waxaynu u ducaynaynaa inuu naxariistii janno eebba ugu deeqo
سلطان إبراهيم جامع سمطر وعيد عين الإلهية نبي محمد الله بحريريو نبي محمد الله بحريريو إحنا نخيب وهاي شندي فردوس الله كور رابيو سلطان سمطر الله وعيد وجود عين إله إنه كو أسترو حلكا ولس إيمان تكسوفا كضي أي إله يقبل إله إله كو أسترو أنا أقول الله يطمن مسؤولينتي يتقنكي يدعانكي سومالنا سوما دو دعانك سومالنا لكن أنا أقول الله يملا عور إنت سوتم أو فرين سلامة ينك سيدنا أيها وحنو كسوق الجلي مرتنا عن أم هاي مرتنا النلوية هاي وحوي وحن أروي كفنا إن مرتنا النلوية هاي أو أنا وأنا لا هاي قرشة إنا كسر قبل كنا فرحنا هاي السودان كا السودان كقول البيش محل عسى وحنو رسل هاي السودان كقول البيش محل عسى وحاجة يقدر يقارس أيه تكتيك الله هاي ما أنت ويا رشكي رجع تي في زين ترى نسيب أحكي ويا رشكي أن أري هذا السلام يا من الدعائين يا السودان كا سمتر سلطان إبراهيم ولنا هاي سلطان إلهي أكو بركيو إلهي حلك اللي قد بقى أولوسنا أكو قاسترو حلكو أولوسي هاي ولما ماتا وقتك اللي جوغو ووقتي أولا بدل إسكي جرانا إلهي أكو قاستران لنا هاي قلود دعائنا مرحوم كي سلطان إبراهيم جامع سمطر إلهي هو نحريستو إلهي جنده أكو رابيو إلهي قبل جيسا هون نورو أوليه بدناي إصلاحة هايو كسو الشقيين إلهي ميسان كيسا حسنات كهوصات إنان كا لبقري ملكا سلطان سمطر سلطان إبراهيم جامع سمطر را وعنو لان إلهي هوله فضيو وهول أدب أو شطري أو الفضود معها نور إبن أولي وهاهم بلي ما داية سلطنته لك هذا حليا قارا مجلسو هذا نعصى هيدنا اسكن نعصون بعضها هذا دين النور هيدنا للنور بعض نقول سلطان سمطر وحن لا يحي ومسؤولية علوس بعض قاطي إلى هاي مركو هورها كوكو قرب قلو marka labaad waata waxa samatar baad ahay sultaan samatar baad ahay macnaheedu waxa weeye cid iska celiidii aad oran jirtay ama qofka iska celin jirtay waxaad ku bedelaysa la taliye ama la tali cid dambo iska celinaysa ma jirto sultaan samatar doorto magaciisa waxa la guriyo sabiye laba dago mid walba magaciisa ku degi لا هي مجيء سبب وضع رأس سمطر كلية أو وجي سي أفراد نص سمطر موها إلى هي واحد كبر يا مت سماها ترى أوتات كم معمولة ونفتي سكم معمولة إلى هي كارجو وحنود عيني يا ونلاه وكبر يا إنه جنة الفردوس أعلى جاسيو سلطان إبراهيم جامع سمطر وعيد والباي كوسو في سي سيفي عن أنت أصدقنا كم مرقاتهاي إلهي إنه مرقاتي قاس يملايك تيسبنا أي هو أقبل دونان إنه ها شخص فيعن هو ها شخص السخية أخلاق فيعن إنتي لقوك لي يتشند هذا با ينوت المامي رسول كينو عليه الصلاة والسلام إنتي بانوان كواركي إلهي إنه حقبر يا إنه تشند الفردوس على جيو ana runtii aan ku hadlayo waa magaca golaha guurtida ee deegaanka Soomaalida weeyaan sidaas laaligeed waxa weeyaan hadal leer inaan diraado uma soo istaagin waqtiga uu kulul yahay dardaar iyo duco ma rabaa inaan uga suldaanka cusub aan halkan uga gudbiyo marka ugu horeeyso suldaan xul aad u weyn baa lagu saaray
ومدادنا كويد ماتي بإذن الله كريم إلهي يكوهو قرب قلو ترامي حلقة الإيقاسية حلقة إنه اكتبه ماتي وليلي هاي تدكي حلقي أولدان أهلو محطنقو يددكي بذوردن أبتانو هاي أولوانو هاي وحيوانو هاي وحوالبوانو هاي وحالله مركة كوبات سلطان إبراهيم شامع سمرتال الله نحرسته مرتلة جعلي الله كبيره عمل كيسي والعكسنا ودوك كسميين الله ما تمدك تكسيني مروانا نحن الدعاية يا سلطان سمرتال شامع إبراهيم سمرتال سلطان الله بواسطر حلقة الله يبنى الله بواسطر يا سيقارة وسلام يا سلطان كان انت وسوس عني أنو عنكيني meel baldiig la yiraahdo oo 250 kilometir burca ka shisheysa inta aanu soo soconay salaan gaara oo cadad alquraana ayaan ku salaamayaa hadii rabbi xukumayo allahum salli ala sayidina muhammad wa ala alihi wa sahbihi sallam meel badan baa la soo gayimi maamuus baa loo yimi waa la wada duceeyay إلهي دعاءها كأقبله إني يا سلطان كا سلطان سمتر سلطان إبراهيم شامع سمتر تاريخ ديسا يوانا جيسا يوحي وفلي شري دد بدنو هل كان شوقة أياك ورمي ويكش كيين وح بدن بي سلطان إبراهيم كتل مامن أنا قال فتركي هو أن يسكسو قاد نبه هذا دكان كو أنا عاقل بانا هاي اسم السلطان بوها وها أي ترين أيين داد كي تاريخ دي سيوانا كي سكوار رمي سلطان إبراهيم وها نوضا قلي أرين كاميدا أرمها بيلاها سومالي لان اسكو دعية دا كي مادا إيه هذي يقور داقن كو حكحليو وها نقرانا يا أرين تي عيلة فوينو انتي أي تاريخ كاور رمين انت أساس سلطان إبراهيم كغفران إبراهيم الله من حريص سمتر إلى هلك أوف ذي إلى سمتر هلك أوف ذي ما جعيس كوتشر إسقي أبي أنت دنير محمد عسى الله كير سلطان سمتر سلطان إبراهيم شام سمتر وحلي حنبليو أنو هدان هاي سلطان حسن سلطان إبراهيم وحكم ذا سلا الدين تي بور ما يقتمي قبل كبر عمر كي اللي يقو على مساري على مسار كي يقوي سلطان إبراهيم كمدها سلطان عبد الرحمن شامع با كمدها سلطان محمد با كمدها قوليه أول الكيمي سلا الدين بضانو كرو يقو على مسار دول بضان يقيمة هل كان فردية دمانتو سلطان إسماعيل با كمدها سلطان حسن با كمدها بخور محمود علي عرب با كمدها سلطان عبد الرحمن با كمدها عبد الرحمن قول سلطان عبد الرحمن أبيان بقى كم إذا ها قار بدنو أنا حسوسني هلكم فلي أنا ويجراني وحلا يا هاي أنا وحنا ليا قيمة هاي قدرين تعوسين يا إنتو يسوع مرين إسلا دين تعود على يسوع السعودين أنا قلنا إن أنا إن لي جوس السعودة وواجب لي يقول يا هاي سلطان إبراهيم ضربان وذا قال لي إذا عد بيه هذا مالين مال ما كم إذا مركان سوق سوق هو دوتا سوق صعب سنيد رقم كيو سياسة سومالي دا كل كارتا رمانتيني الله هو نحرستو أولا الله بام هذا وحن هل كانوا قد عيني يا سلطان كدا ذير لي كل تيمم كدا ذير لي مك كسر بدن يا نحوها ثلاثة وطن كه سلطان سمتر إبراهيم شاه سمتر سودو بام كله هولا كربها غير كربها كان هاي سلادين تكلد بعد سلام كديب حفلة دن هذا البدن ومسي بانام في ليا واحد أربعة لجس واحد لي تاريخ ذا أبيه بالله صي تاريخ ذا أبوه بالله صي تاريخ ذي سال الله صي صاحب بيال بدن أو معرفة دير هذا أول بفرد يا مرشة سدا درتت بالمركه هو وحان له سوى ذا كيرة إن إلهي عدالة دوافتي يا أنو قد عين ويل كيركا ما تفرح قارئ iyadoo maanta ay tahay maanta igu horeysay hortaan goolka imaado talabaad waxa weeyaan Ibraahim Jaamac Sabatar Allahu naxariisto aabahay bacale masaray
أباي على مصاري أريجنا إبراهيم باي على مصاري ما أنت إبراهيم على مصاري وحول هذا أنا أدل بحجة أنا على مصاري ما أنت أنا قصبتر أنا على مصاري أي اللي كنت سائل سيو كسوق قبلك يا صعد قبل عرن يا نص مرتين سلطان صبتر إلهي هاي اللي كنت سائل سيو لما أنت اللي كنت سائل سيو وحولي يا نسلطانك وحولي أنا هاي كسوله بعد لقنك أباها قد انتهيه دي والي انتهيه رأينا قد متنا الله ونحرسته قبل قال الله ونورنا ونود عيننا أبنى وحنو كلنا هاي إن شاء الله حلقا لقو ساري إلهي أكوفو دهيو inta kadib masuuliyiin ay ka mid ahaayeen maamulka gobolka Awdal wasiirka wasaaradda xiriirka golayaasha iyo arrimaha dastuurka Soomaaliland wasiirka wasaaradda qorsheynta qaranka Soomaaliland iyo masuuliyiin kale oo madashaasi ka hadlay ayaa waxa yidhaahdeen dadka ka soo qayb galay xafladda waxaan u sheegay waxaan xiniin degmada Bakitaay waan dib soo dhawaynaa si kaliya laabaan dib soo dhawaynaa inta hadaan dhaafo suldaanka waxaan leenahay hanbaliyo waan soo dhawaynaa ku calaamayna saarayno سلطان سمتر سلطان إبراهيم وأنا نبغى أروحي إن جلس من تسبان نهين إبراهيم بسكولات تسبان نهين أنا كسلطان كي يقار كها وهاو ده بقى حاجة قبيلة دم بيك هي يعني ده حاجة الله كامل استقام بده يعني نقول سلطان ها سلطان كل الله كي يقوها وحمل لنا سلطان سمتر إلى هاي قصي أيو مانتا كوسو ساري انتا ساكو كولانتي إلهي سلطانكي أنفع دالك يدينتا يدالكي سبالا يدالكي سبالا كايلو ترواود عيننا حلك الله وفضيو أبينا جنان الله كورابيو إنا قنا قربيا قاشا مانو نقرنا وحي عينو لقبا كرنودا ولقبرنا قولها قرح ضبطان إلقل قويت كا أمان تايم كو على مسار إنه سلطان هذه أبوكالية هو يسوي ماتين أرتا تنبغي ترسل مايلان إما يقايا كله ثلاثة وجه يكون هوريين إن أي سلطان كاتا غير أي هنتي على مساران سلا إيقو الرئيسي وحوية أمان تايم بحوية تردارا قلت أنت إيقو الرئيسي وحلايا إلهي حيما أقبل والله سبحانه وتعالى بعدي نوع والله إلى هاي الحيوان أكبره أنت أكدت أن يدده وترمى الله يترمى بيه وعليه هذه الشيخة وأنا أدير تامتايو أنا قلت مركة كويت ألقى محمد بشور قاسية يا دمان سلام ملحوينها إيا ملحوين البحرية شرعي طهركي يقول الله شريعة دمان حريدها تنبغي ترسول مالان شوكة ايكا لدوين وصلا ورباهين تقوى عركتين لو ذاك اياه طروفها المكيسية والله يسوك ايهاي ما انتا اي خميس تهي وقليه وسيهة دمان تي لبلميانا عيرك مقران ايه حدا وقرتي يدو قرحان قيمه زي شرفتيسا لقيمين اليوم إلى أن هذا كل ما نريد وسيلة حجبا نعسك وأن الحكومة تكون كلا سجارنا ما يحولنا هي ما يحول بحب بعدا يو حوليا بقادنتا كلهم عطا هاني كارهان سلطان هامبا وذلك كل شيء وحمد ما نقاضينا إلهي إذن في قلها وسيلة وقت دير ملها يتبضن عند الدور توم با فردي كرت مركز توا أنا حمد ما قاضي يا نفط إذا أنت عن الحكومة كل شيء إن دين عتوق سدو وسلطان كيجي وهجان كيجي بقناك حدي أي وحسب دلالنا مركي هربان عند قمبانها إن كادين عتوق سدو وعن هر مركيسا كشقيه إلهي وحكر الشيء يا دمان أنتي لنا نوت مدينا إلى هاي أجري أبا الكسيو آد بدكم مهنقيا وقت قاعد نسيسان يهل كابتي بعدين يعليس كما واتكم هات سنتهين وارون نول بضم بانسو مرني ميلا بضم بانسو عالي مسانان يا سلطان سبت رقا كوچرنو رقد أبال أبال رقل أبال بغضم مالي وكال لو يميدو مانت رقي لو ده يمدي إنكوا هل يقول يدير كذا بقى كصوب عليهم بيشدونه بحاجة جوجي طلقو دونه بحاجة جوجي
وامد نكذا كان كين إسقى ميشود دنا ما بقربا جرنا ما يقاسن نقده عدة ضلكة مركادة كوتشو إسقاوة وحلا هاي سلطان سبتر إن كان غير كواهي وعكو كان محمد عصه وعلو كون بس بوسك أبهاء شوقي وعلو كون بوسك غير كواه رجعي وحوي وحصل لقو كان ومضى إن عاد وده حتى لقو كان إن شاء الله وأنا هاجي دونته وأنا بفكر بقلي دونا وحنكون شيء جيا كلمة ما أنت اللي على مساري اللي يقول يري دتك أنت وناك سري كم صهر رئيس دتك أنت حن قلتك وحوه ضاقو صهر رئيس أنت عصا بريبك وجدد من دونته أنت دب كوردك مايان وحوي دتك وناك سر أهل كرمك أنت بدن وحاي سميان أبي وحوي هافر تنبحه حسن الجرسده حسد الجرسده وحبي لهذا لكن أنت مراد كله حوش بدن لدتك أيا صهر رئيس وحوي سجى يدوب دقيت باي إنه بلنا سكفر شطا إنه بلنا ما أنت دعوة دعية هاي هذا هو سير ترى يا هذا هو عند بان ترى يا هذا هو ترى وادعية هاي يقول سيف عم يقول كلام كلي دونا وحن بقول صن غوري تاكل أكل تبو وحن ويا وحن على مسار يا وحن على مسارنا سلطان سمتر سلطان إبراهيم جامع سمتر محمد دير هو عين ما تاكلوا دم دبي على مسارنا وينك عن شبينا وحوي رجع هرمود كا يا ما وحوي صوت الفيقه ده وحوي دقة بانو على مسارنا لما أنت تنهى حتى تكرر على مسارنا سيد محمد عبد الرحمن سيد عبد الرحمن يوم بقر يوم حصود كعان وكو عار شبينا وندعى لنا وانقردادنا وانقرب قلنا ugu dambeyn waxa madasha si hadalka qaatay isla markaana u mahadnaqay bulsho weyntani ka soo qayb galay munaasabadan lagu caleeyay masaarayay sidoo kale ka codsaday inay ugu duceeyaan xilkaasi loo igmaday suldaan samatar suldaan ibraahin jaamac samatar وعب سلان بشير فارح عب سلان ساها وربهين تقلن كسوما للان مقالة دبورة ماء